یہ جکے بھی یہ اچھا دانا ہیں یہ وڈا پتھرن جترا یہ گڑا جا ہیں اللہ معافی دے باقی دے پا جا دانا ہیں یہ سمجھو پا جا دانا ہیں اے اولو جدا جے اللہ اکبر اے اللہ اکبر اولو سمجھ ہوتا کہ بھر بھی ہوشا اللہ اکبر یہ پتھرن جترا دانا پا جا ڈڈ پا جا یہ سمجھو دانا کرندا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر یہ دسو ان کا بھی وڈا وڈا پاد پا جا بڑی تھا بنے روڈ تے اللہ رحم مجھا مالک